बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम मैं डेटाबेस बखातर साख्तन डेटाबेस अज माई सीक्वल डेटाबेस एप्लीकेशन इस्तेफादा में करें। शायद एक नफर बे बजाय डेटाबेस बजाय माई सीक्वल अज ओरेकल कार वगैरह दुरुस्त या एस क्यूएल सर्वर कार वगैरह एस क्यूएल सर्वर या मुराय सी शार्प कनेक्ट में शब्द और खुबस बस खो फिक्र करें माई सीक्वल इंतखाब करें सीक्वल अस तरीके जुदा यानी माई सीक्वल ये बात इंस्टॉल शाओ माई सीक्वल वर्क बेंच एक सॉफ्टवेयर रस्ता अजी तरीक शुमा में तो नहीं दिया इस्तेफादा करने नहीं आक और बहुत जो अगर न खास तन की रहा इंस्टॉल करें माई सीक्वल वर्क बेंच अस तरीके जैम पब में तो नहीं रहा इंस्टॉल करें जैम यानी एनी ऑपरेटिंग सिस्टम एक्स बमाना है एमएस खा ए बमाना है अपाची। व्हाट इज अपाची? वेब सर्वर है वेब सर्वर अस्त ये वेब सर्वर निगाह में कोना जखीरा में कोना व आखिरी एम के अस चीज था बमाना है माई सीक्वल अस्त व पी एच पी खुद शम बाद मौजूद बाशा पी एच पी यानी एनी ऑपरेटिंग सिस्टम अपैची वेब सर्वर माई सीक्वल यानी डेटाबेस एप्लीकेशन अस व खुद पी एच पी इंजन द इंस्टॉल में दुरुस्त अस आल अवल पेश है कि शुमा द पी एच पी डेटाबेस सिस्टम कनेक्ट करें ई द एक फंक्शन में सिर्फ अस तरीके माई सीक्वल कनेक्ट यक फंक्शन अस मुहिम चीज अस शुमा डेटाबेस सख्ता में तो नहीं यक शुमा डेटाबेस बॉस डेटाबेस शुमा में तो नहीं एक टेबल अब सोजें शुमा में तो दाखिल डेटाबेस एक रिकॉर्ड डिलीट करें शुमा में तो नहीं अपडेट करें एडिट करें सेलेक्ट करें इन में चीज और में तो नहीं ये चीज और मुहिम अस ना कनेक्ट करें यक फंक्शन अस फकत दुरुस्त इमेज तो में तो नहीं के बाय ने पीएचपी व डेटाबेस यक कनेक्शन अब वजूद बे आ रहे सही शुमा वेबसाइट अ सॉफ्ट है असर के पी एच पी अज एच टी एम एल मालूम मे गिरन टेक्स्ट बॉक्स चतो उरा रवान करें इंसर्ट करें असर चतो डिलीट करें ई बेसार मुहिम अस मा माई सीक्वल अवल छ में करम इंस्टॉल ई इंस्टॉल शुदा मा जैम्प इंस्टॉल करें दिस इज जैम्प इन एम जैम कंट्रोल पैनल कंट्रोल कंट्रोल पैनल इन जब पी एच पी अपाची एम अस माई सीक्वल एम अस और खुद पी एच पी एम दई मौजूद अस इंस्टॉल शुदा माई सीक्वल इन एम एस आल एक इंस्टॉल शुद शुमा में तानिन बास माई सीक्वल अस दो तरीके इस्तेफादा करें माई सीक्वल अस दो तरीके इस्तेफादा करें या कस सी एल आई यानी बमाना है कमांड लाइन इंटरफेस कमांड लाइन इंटरफेस बच्चे माना अस तरीके सी एम डी शुमा में तानिन बदलाबेस कार करें यक दो अस तरीके जी यू आई हम में तानिन यानी ग्राफिकल यूजर इंटरफेस ये हम में तानिन यानी इस तरीके ब्राउजर में तानिन ब्राउजर के द माई सीक्वल कार करें बशक्ल ग्राफिकियस खुब इस्तेफादा अज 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 गूगल क्रोम या दिगा ब्राउजर ब्राउजर के असन इंटरनेट एक्सप्लोरर मोज़िला फायरफॉक्स में तानिन बशक्ल ग्राफिकी अज माई सीक्वल इस्तेफादा करें छो दुरुस्त अस ऑले अवल में तरफ ही जी यू आई मां चो तो बास को नम माई सीक्वल चतो बास को नहीं मेरा बशक्ल ग्राफिकी बैन बेबेन अलमा बर्तान गुफ्तम इन एम जैम बाद इंस्टॉल शुरू बस इंस्टॉल अस अवल कवर के मेक करें इन एम वेब सर्वर ऑन मेक करें चिरा वेब सर्वर चिक कवर द्वारा माई सीक्वल इन एम ब्राउजर हम बास में करम बेबेन अस तरीके ब्राउजर चिन्ह यूशता हमेशा माई सीक्वल द खुदा का बेहतर इंस्टॉल शुदा आया ऑनलाइन अस माई सीक्वल न खैर ऑफलाइन अस दामी खुद कंप्यूटर इंस्टॉल शुदा शुमा रिश्ता में करें खुद इमामी कंप्यूटर के इशारा हमेशा मैं रिश्ता हमेशा लोकल होस्ट इनमी मशीन हमें लोकल होस्ट इन दाखिल इनमी माई सीक्वल इंस्टॉल करें माँ दुरुस्त बाजू स्लैश आल चतो द लोकल होस्ट ब माई सीक्वल दाखिल शवें एक सफ़ा साख्ता शुदा बना में पी एच पी माई एडमिन पी एच पी माई एडमिन इच्छी अस्त इमा पी एच पी कारनामे करें इन हमी सफ़ा के ग्राफिकी सफ़ा के साख्ता शुदा ब खातिर इस्तेफादा अज माई सीक्वल ई द जुबान पी एच पी साख्ता शुदा इन द लोकल होस्ट द सफ़ा पी एच पी माई एडमिन मामे तानिब अज माई सीक्वल इस्तेफादा करें दुरुस्त अस इन हमी रमा इंटर में करम इंटर
چی میگه خو از سرور ریکوست میکنه ببینید میگه او سفر را باز کن که به خاطر مای سیکوئل به شکل گرافیکی است او را برای ما باز کن چی میگه پس برای ما دس سایت کن نات بی ریچد میگه شما به این دسترسی ندارین ببینید ما بیشتر گفتم اپاچی چی کار میکنه ویب سرور است ویب سایت ها را نگاه میکنه صفحات اینترنتی را اینمی اپاچی که استارت نشده برتان سرور ریکوست قبول نمیکنه صحیح پیش از اینکه نمیره شما ریکوست کنین از لوکل هوست یعنی سرور شما باید زم در داخل زم اپاچی را استارت کنین یک درست آل ریکوست میکنه آل چی میگه خواه انتر باز هم یک ایرر دیگه باید بتا اکسس دینائید ویلکم تو پی ایچ پی مای ادمین داخل شد چی میگه مای سیکول سیڈ مای سیکول میگه کین ناٹ کنیکٹ ان ویلڈ سیٹنگز با مای سیکول کنیکٹ نشدی به صفحه خود داخل شدی آل چه کنیم خود مای سیکول هم باید ما ستارت کنیم ستارت شد آل بین از سر انتر میکنم آل پس سر ریکوست کرده اینمی داخل شد اینمی شکل صفحه گرافیکی است که از این طریق ما میتونیم با مای سیکول کار کنیم اینم ببینین در اینجا چی آمده اینمی مهم است انوایرمنت اول دسکس میکنم اینمی محیط تان است اینمی چی هستن دیتابیسز که ساخته شدن بعضی هستن که خودشان ساختن پری دیفاین هستن بعضی که هستن ما ساختیم مثلا مثال اینمی ایونینگ فارم گود هاسپیتال سیز انفورمیشن سیستم خودشان ساختن ایرا پیش پی مای ادمین پرفارمنس اسکیما سه سکول اینمی چیزا را سیستم خودش ساختن تست خودش ساختن یونیورسیتی را ما ساختیم یعنی بعضی هستن پری دیفاین هستن صحیح است بعضی ها را ما می سازیم حال اگر با شکل گرافیکی ما یک دیتابیس باید بسازم تا که مو دیتابیس ها با پیش پی وصل کنیم بین اینمی دیتابیس است بالایش کلیک کنین دیتا بیسز کلیک شد و تا میگه کریت دیتابیس یک دیتابیس بساز ما برش میگم که بطور مثال سوپر سٹور مخاطر سوپر سٹور میں بتا رہے مثال میں حساب سے سوپر سٹور نام دیتا بیس تان شد خب نہیں ایک سوال ہے واٹ از ڈیٹا بیس واٹ از ڈیٹا بیس واٹ از ڈیٹا بیس دا کلیکشن آف آرگنائز دی بسیار ایک تعریف ہی سادہ ہستا خواہ دا کلیکشن آف آرگنائزڈ انفارمیشن یک اداره است درست یک اداره است خوب زیاد تعریف دارن اگر کتاب ها را باز کنیم بسیار تعریف های بسیار بزرگ ما می توانیم در اینجا تشریح کنیم لیکن هدف از چیست اگر یک ارگنایزیشن یک اداره می خواهد یک پانتون که به شکل منظم درباره مو اداره مؤثرین باشن یا کارمندا باشن درباره زو معلومات جمع آوری کنن به شکل منظم ذخیره کنن اینا ما میگیم دیتابیس دیتابیس مجموعه معلومات به شکل منظم خلاص شاید اگر ارگنایزیشن انکم جدا باشه اکسپنس جدا باشه امپلوی جدا باشه تمام چیزا برای هر بخش یک دیتابیس است به شکل عموم داخل دیتابیس با چندین تیبل ها هستند صحیح برای هر کار جدا جدا تیبل ساخته شده اول باید ما دیتابیس بسازیم بین تو می توانیم بسازیم به شکل گرافیکی است بین نام دیتابیس ما سوپر استور است صحیح سوپر استور یا دیگه چیز می تمرش چی میگم سکول نه یونیورسیتی هم است چی باید باشه کالج وان صحیح است در ذهن تان باشه در اینجا پیش از اینکه شما را می سازین چک کنین این نام خو موجود نیست اینجا نیست باید چی میگه UTF 8 MB4 underscore generic CI این چیه general CI این کودینگ سیستم تان است یعنی به این مانا که ما دو نوع کودینگ سیستم داشتیم کدام بودن؟ HTML هم بود کودینگ سیستم یک چی بود؟ ASCII و دیگه یونیکود است ASCII با چی مانا؟ American Standard Standard Code for information interchange the باز زبان هستن سی پلس پلس یک زبان است صحیح او از اسکی سپورت میکنه به این معنا هر
کار کې مودل پروګرامینګ مې کړم د سی پلس پلس اور اور بشکل اسکی مې شنه تا کوډینګ سیستم یو د اسکی اس امریکن سټانډرډ کوډ فار انفارمیشن ټو چینج لیکن یونیکوډ کې استا یک زبان یا کوډ سیستم جهانی اس یونیورسل کوډ استا یونیورسل کوډ آل دا یونیورسل کوډ برې تمام جهان برې هر زبان برې هر حرف یک کوډ سیستم موجود است ما می توانیم دای کوډ کنیم یعنی به این معنی شما می توانیم د ډیټابیس د وخت کې د یک ټیبل معلوماته نوشته میکنید به شکل به پښتو دری نوشته کنید می توانیم چرا که یوتیف بخش یونیکوډ است در اصل بخش چی است یونیکوډ است این می توانه که تا با چند سمبل ها کود سیستم داشته باشه 65000 و چند هستند و ده ای که است 255 است بسیار یک تفاوت بزرگ است این صرف انگلیسی را نشناخت بلی حروف های سمبل های انگلیسی کود سیستم داشت لیکن ده ای نداره سوری دای برای دری پښتو عربیک زبانو کې بدن برزی کو سیستم د اسکی موجود نه بود ما نه میتونستیم دای زبانای عربی را نشته کړیم دری پښتو اردو چیزا را نشته کړیم آ یونیکوډ کې آمد د یونیکوډ برای هر زبان برای هر حرف یک کود سیستم موجود است ای هم ازور سپورت میکنه ای هدف ازو است باز یو تی اف ای تم جان نو هستن کودینگ سیستم جان نو هستن درست خب ما امیر انتخاب میکنیم UTF-8 MB4_GeneralCI یعنی هر نو حرف معلومات که ما نشته کنم او را باید بشه هر چیز یونیورسل است سیستا یونیورسل است جهانی است خب بعد از او کریت که شد با نام کالج وان ببینید یک دیتابیس ساخته شد این دیتابیس حال خالی است برای ما خودش میگه کریت تیبل داخل دیتابیس ما چندین تیبل هم داشته باشیم اول برای یوزرز می سازیم اول کار که برای پی اچ پی انشاءالله می کنیم او لاگین سیستم است صحیح است بازو رجستریشن است بازو دیگه کارا رو می کنیم یوزرز یک تیبل است چند کالم داشته باشه یوزر اول خود استراکچر تیبل می سازید صحیح است از طریق پی اچ پی باز معلومات شما اضافه می کنین زرت می کنین لیکن اول خود تیبل می سازید شما دیتابیس بخاطر ازو میگه که فرانت اند بک اند هر دو مهم هستند درست آلی چهار کالم داریم خب چی شاید داشته باشه یک یوزر یک آیدی یوزر نیم پاسورد سه کالم کار داریم این امیر ما سه می سازم سه تا بارزو گو چی میگه خواه؟ میگه در دیتابیس کالج وان شما یک تیبل ساختین به نام یوزرز سیستا این امین جبه هست آلی میگه نام عنوانتان چی است کالم اول ببینید کالم است اما خود آیدی است آیدی باید چی میگه تایپ این بسیار مهم است این ای بخاطر دیتابیس این جدا بخش است باید این تشریح شوه درست است میگه تایپ میگه نمی آیدی که شما نشته میکنید کدام نوع معلومات هستن آیا انتیجر است انتیجر با چی مانا بدون اعداد اشاری میتونیم تا با چند باشه تا با 4 میلیارد میشه یک و 4 بایت است بایت چی است اصل چی میگه واحد اندازه گیری حافظه کامپیوتر است اوز میگه وارچار ای بسیار خوب است وارچار و دی میتون 65535 حروف هست ما ذخیره کنه در یک عنوان صحیح است خب تکس هم است چی فرق داره تکس و وارچار سمبول هم قبول میکنه نه سمبول گپ سمبول نیست در این هر نوع حروف ها رو نشته کنه میتونه در هر زبان که باشه در تکس شاید نبیه تکست استاد شماره را نمیتانیم دوارچار در سترنگ این ما سترنگ میگیم خواه سترنگ خود شما خانده در پیچ پی دبل کوتیشن که یوزر نیم ما میگرفتیم تکست باشه وارچار به شکل سترنگ است و دوارچار ما هر نو معلومات نشته کده میتانیم درست است یا دیت دیت تایم همیش رسون شما تا به کجا رفته میتانیم رینج ازو نشته شده نمرک اگر اعداد هستن اعداد با چندی نو هستن تینی انت تینی کوچه کمیگه و چند بایت است ای انتیجر است انت است لیکن تینی است یعنی یک بایت است ببینید ای وان بایت انتیجر یک سد و دو سد و پی جاو پنج مصبت اگر زخیره میکن نشته شد سمال انت انتیجر است دو بایت است مید انت سیستا یا میڈیم انت تری بایت و خود انتیجر که در بالا هم بود چهار بایت است و بگ انتیجر هاش بایت است و بسیار یک عدد بزرگه 8-9 میلیارد ذخیره کده میتا از اون با بالا بازو دیسیمال فلوتینگ دبل ریل این امیا که هستن بخاطر اعداد اشاری هستن مثال من اشتا میکنم فی یعنی اشتا میکنم پرایس
در بانک ها ببینید باید اشاری داشته باشه قیمت. این میاره میگیر بیت بولین و سیریل ای ترو فالز ذخیره میکن سیستا یا 01 گفته میتونید یا یس نو گفته میتونید زیاد هستن دیت تایم باز دیت تایم چند نو هستن این هم یا سترینگ و زیاد هستن این هم اینجا ای که میخوانیم باز پیش می تشریح میکنیم درست اول از انتیجر ما انتیجر هم میگرم خوب است که سمال انت یا تینی انت بگیریم چرا این آیدی تا با چند میره شاید از صد دبا بالا نره سیستا خوب ما انتیجر هم میگرم انتیجر باز چی میگه لنت یا ویلیوز تعداد اعداد چند رقمی عدد باشه اگر ما هیچ نتیم بریزو این 11 تا لنت میگه یا ده رقمی عدد گرفته میتو ده رقمی عدد چند میلیارد میشه اگر ایش میشته کنی 11 میشه دیفال به این معنی که خوبی زیاد هستن خواه ما نمیتونیم مکمل طبیع سر تشریح کنیم نینجا درست است دیفال به چی معنی به شکل پیشفز کدام قیمت داره نداره هیچ قیمت نداره خالی است نن است خب می تانی نه یه نشته کنی بر از دیفاند یا نل خالی خود نل باشه سیستا خود نل باشه یا کرنت تایم ستمپ باشه تایم بیاده و یک چیزی باشه ما میگم نن است دی ما دیگه چیز اضافه میکنم با خاطر از او چی است ببینین تا دیده به سیستم یاد داشته باشین هر تیبل آیدی داره خب هر تیبل آیدی داره و آیدی باید یونیک باشه یونیک به چی مانا؟ اگر برای یک نفر یک نشته شده یک باز نشته باید نشه بلکل آفرین آیدی یک دوسه یونیک باشه دوپلیکیت نباشه خالی شده نمیتانه بخاطر از او که به شکل اوتومات بیا یک دوسه ما نشته نکنیم شما باید AI به معنی آتو انکریمنت است وقتی که آتو انکریمنت تکمار کردین چی میگه این پرایمری کی هم داره اور این پرایمری کی به چی مانا؟ اگر بالا یک عنوان پرایمری کی وضع شد یک پرایمری کی وضع شد کدام چیزا را نمیتونی شما او را اجرا کنین یک دوپلیکیت قیمت نشته کرده نمیتونین یک دو کالم هر چیز کی باشه دو نل بوده نمیتونه نات نل خالی بوده نمیتونه یک نفر میگه که ما هیچ آیدی را نمیتونم پیش برو نه قبول نداره یک و به خاطر ریلیشنشپ از او استفاده شده میتونه اگر شما خواسته باشین بین دو تیبل ها ریلیشنشپ جور کنین وجود بیارین باید پرایمری کی موجود باشه در دو تیبل بدون پرایمری کی نمیتونه شما ریلیشنشپ وجود بیارین دیٹس ایت وقت که اتو انکریمنت شد یعنی دوپلیکیت اجازه نمیده به شکل اتومات یک دوسیه اضافه میشه پرایمری کی به شکل اتومات اضافه میشه درست است خب بعد ازو باز میگه کالم بعدی تان یوزر نیم است یوزر نیم کدام نو است چرا؟ وارچار خوب است چرا خوب است؟ چرا که وارچار است؟ نیست در وارچار خوب تک سامستاد گرفته میشه باز وارچار خوب است نیست هر رکم حروف میگیره خواه وارچار است یک آل لن چه میگه ببین ما بردن گفته بودم که وارچار تا به چند حروف میگیره 65535 ما خود ما میگم که بسیار زیاد هستن یک یوزر نیم شاید از 50 بالا نره بازم ما 60 میگیرم دیتابیس دیزاین انالیسیس امی چیزا را میخوانی شما یک خوب دیتابیس چطور بسازیم باید اما دیفال قیمت نداره یا تو انکریمنت بوده میتانه اگر استازور نهیدی 60 باز چیم خب باز 65000 قیمت گرفته میتان اما تو ضایع میشو سیستا شما برای عنوان بسیار حافظه را بلکل خوب است که 60 انتخاب کنین آلی ببینین اتو انکریمنت شده میتانه یوزر نیم نه اتو انکریمنت به شکل اتومات اضافه شده میتانه باید باشه نه او معلوم نیست یوزر نیم اتان چی است معلوم نیست ای باید نباشه در یک تیبل یک پرایمری کی بس خلاص و بعد چی میگه عنوان بعدی پاسورد است ای باید کدام نو باشه وارچار باشه معلوم نیست حروف و اعداد یک جا شاید بین هر چیز بوده میتونه درست سه زور ما مشخص میکنم 60 بس بعد از چی میکنم ای ما ساختار استرکچر یک تیبل ساختیم معلومات اضافه نکردیم آلی بین سیف میشه سیف شد اینجا ببینید خواه میگه داخل دیتابیس تیبل
कॉलेज या टेबल बनाम यूजर इज ऑफिशियल اول ببینیم چی میگه بین ساختارمون تیبل رو ببینیم که کدام نوع معلومات ذخیره میکنه بالا استراکچر کلیک کنین استراکچر اینم استراکچر است چند عنوان هستن 1 2 3 کدام آی دی یوزر نیم پاسورد دیتا تایپ ازو 11 گرفته ببینیم به شکل دیفال و کی رو میبینین ای پرایمری کی است و اتو انکریمنت هم است نل بودا میتونه نو نل بودا نمیتونه و دین دیجر هر نو کود هر نو حروف نشته که نمیتونین صرف دایی میتونین خب خلاص شد آل بین بالا انزرت کلیک کنین به شکل گرافیکی ما معلومات اضافه میکنیم میگه در ایدی اندیجر که است کدام نو معلومات باید اضافه شود خب آل میگین ای ما نشته کنم 1 2 3 کی نشته میکنم تو اینکریمنت است ما نشته نمیکنم ایکن یوزر نیم باید ما نشته کنیم صحیح است؟ اشتا میکنیم عمران @gmail.com پاسورد هم باید خود تان نشتا کنیم ABC123 سواد اگه از میتا نیست دیجه داری تا بس که سبت نام میکنم سواد او خونه میگه سواد هم ایسی کار کرد در ایجا که سبت نام کنی واجیر اگر تغییر بودیم به فایل PHP امین که بس خواه ما چیز اضافی را نمیخوانیم مشکل در کجاست شما که تیبل ساخته نمیتونین خب وصل چطور میکنین با PHP این مشکل است اگر تو نمی بود خوب می بود ما نصف PHP را کنک میکنین مشکل در این جاست آلی برتان نشان میتم خواه که شما در PHP خوب گرافیک ندارین در کود چطور کار میکنین از طریق زبان SQL و زبان SQL کدام است آلی برتان نشان میتم یک تک صبر کنین خب ریکارد بعدی ID است اتو انکریمنت است بارزو نشته کنین یاسر این بسیار تشریح می خواهد ها حال یاسر است به طور مثال @hotmail.com پاسورد شما است 12345 بس گو چی آمد؟ ای چی است؟ میگا SQL است میگه شما که به شکل گرافیکی معلومات اضافه کردین برای از او شما یک کود دارین یک زبان به نام SQL اینمی است میگه insert into users ID username password values null و چی مانا امی یاد داشته باشین امی کیوری شما را پیش پی کار نکن امو تو کیوری اینجا خب مانا بتانیم صفحه گرافیکی ما اسی کل باز کنیم کار کنیم نخیر این صرف وصل میشه این امی کیوری را باید شما یاد بگیرین این امی مهم نکته است این امی اینجا صحیح است این امی را ما کار میکنم باید تان حالا پیش از این ما میتانستم در CMD برم در کار کنم خب است که هدفی از زیرا باید فهمیده باشیم صحیح است؟ ببینید ویلیو چی را اضافه کردن؟ نل نل به چی معنی؟ خالی یعنی ما نمیتون با آی دی عنوان اول قیمت نمیتون به شکل اتومات است عمران ما دادیم پاسورد ما دادیم و دو ریکال هستن باز نل باز یاسر باز 1 2 3 4 5 این کیوری از وست و اینمی مهم زبان است خب درست است فیلال ما با این کار نداریم صحیح است؟ به این کار نداریم در براوز بیاین معلومات ببینین کدام نوع معلومات اضافه شده 1 2 ایدی به شکل اتومات آمده اتو انکریمنت است عمران @gmail و پاسورد ABC و یاسر @hotmail 1 2 3 4 5 این همی شد کلیر؟ خب در این دیتا بیس هست خواه دیتا بیس سیستم انالیسیس این دیزاین این بسیار تشریح داره خب ما بخاطر از او که در اینجا کیوری را خوانده باشیم کیوری را چطور استفاده کنیم از طریق کیوری شما چطور دیتا بیس می سازین این مهم است تیبل ها را چطور می سازین دیتا تایپ چطور اضافه می کنین این مهم است آلی این بود به شکل گرافیکی که شما از می تانین دیتا بیس بسازین تیبل بسازین دیتا تایپ انتخاب کنین تیبل ها را بسازین دیتا را انتر کنین می تانین آلی به شکل سیلای ما می تانیم از او استفاده کنیم سیلای چطور می شه اگر شما CMD را باز کنین اینمی از طریق سیلای است و شاید زیاد هم استفاده شد ما خود ما این نمی را زیاد استفاده می کنم به شکل گرافیکی نمی کنم این یک کمی جنجالی است کلیک کده اینجا می شه و تو می شه تو می شه خودش کماند از سر تا آخر نشته می کنی خود از طریق زبان SQL SQL is a standard database language used to manipulate database manipulation چرا میگه عملیات اجرا کردن بالای دیتابیس اینا میره دریت کو اینا میره بساز اینا میره تغییر کو اینا می زبان شما میخونه SQL صحیح است؟
PHP نه میتونه مستقیم با دیتابیس کمیونیکیت کنه، از طریق SQL میکنه. SQL داخل کد PHP استفاده میکنه شما. اول اول د MySQL چطور داخل شایم بخاطر از ای که از طریق CLI شما د MySQL باز کنین، نشته کنین MySQL dash uroot. uroot بچه مانا ببینید اینمی که است MySQL که است وقتی که دایی داخل میشین یک یوزرنیم پاسورد ها رو داره کجا هستن؟ بالا زی کلیک کنین اینمی هستن PMA root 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 localhost 1 password no صحیح است؟ ببینید اینمی است خواه دیفالت است اینمی root اینمی آی پی شست آی پی با چی مانا؟ اگر آنلاین باشه شما ایر اکسس کرده میتونی ولی خو لوکل هوست است و پاسورد داره نداره آل شما که از طریق سی ام دی داخل میشین دی اول نوشته میکنی که در مای سیکل داخل شو یو به معنی یوزرنیم روت یعنی روت یوزرنیم از اوستا دیفالت باید از او داش پی پاسورد باید با پاسورد نوشته کنم خو که نداره باز نوشته نمیکنم نو بود ببینید میگه نو پاسورد نو نو استا خو ما انتر میکنم انتر اول خب بدون پاسورد باید داخل میشد لیکن پیش از چی میگه میگه مای اسکیول از نات ریکگنایزد میگه مای اسکیول چی است ایرا ما نشناخت این این مشکل ده کامپیوتر خودتان میاره اگر شما زمپ هم اینستال کنین این حل نمیشه شما ده اینجا یک کار کنین پات ست میکنین پات از نه استارت شده استارت است ای سی ام دی مای اسکیول نمیشن اصلا کجا است اول چی میکنین ده کامپیوتر ده سی درایو the ZAMP, the MySQL bin. Ninja bin, enemy path a click on it, control C copy. Nemi rabasta kon it. Bin copy shoda, right click computer and then properties. Boyzu, advanced system settings. Click on it, environment variables, path path set kon it. Nishta kon it, new a click on it, nishta kon it, path path, any address, ya location, ya directory. ایرا نشتا کنن بازو variable value value اینمی path چی است control v paste یعنی خودش بداس وصل میشه آله اینمی را اوکی کنن اینمی را هم اوکی کنن و ایرا هم اوکی کنن آله بستا کنن میرا بین ده cmd اثر باز میکنم cmd mysql dash u root dash p enter آله آمد میگه توی پاسورد نشتا نکنی ما میگم نیست پاسورد enter داخل شدن شما میگه با دی بی داخل شدن که دیتابیس انتخاب نشده بین اول دیتابیس بسازم از طریق SQL جنجالی است نه گرافیکی آسان بود ما خودم دامی کار میکنم شاید شما هم در آینده دامی کار کنید از طریق زبان SQL چی نشته میشه کریت در اونجا چیزی که به شکل گرافیکی بود ما از طریق کماند با رزو میگم statement statement command command یا statement SQL صحیح است create database database create کو بنامه کالج بود کالج 1 بود نه کالج کالج 2 enter میگه سمیکالون نشته کو سمیکالون نبود ما را گفت که ادامه است سمیکالون باید باشد سمیکالون با معنی ختم است کار ای امر ختم شد چی میگه؟ کیوری اوکی کیوری با چی مانا؟ اینمی ستیتمنت زبانی که در SQL است ایرا ما کیوری میگم خود کلمه کیوری با چی مانا است؟ تو آسک کوشن با دیتابیس یک چیز میگم که اینمی کار رکو ای خودش یک کیوری است وان رو افکتید یک رو اضافه شد روی چی اضافه شد؟ روی تیبل؟ نخیر دا لیست یک نام اضافه شد دا لیست دیتابیس ها آده ببینید میگم برای شو دیتابیسز تمام دیتابیس ها برای ما نشان داده شد شو دیتابیس انتر ای لیست آمد دی ببینین کالج دو آمد اگر دیتابیس گرافیکی هم برای ما آمده بین که ببینیم شاید نباشه در اونجا دیتابیس کالج دو سیستا آله ببینین آله ما چطور ایرا در گرافیکی هم بارزو کلیک میکنم تا که باز شوانه در سی ام دی باید نشته شوان نشته کنین یوز یوز کالج 2 سمی کالن انتر میگه دیتابیس چینجد داخل شدین دا کالج 2 آره آیا داخل از او کدام تیبل بود ما تیبل ساختیم دا کالج 2 نه ساختیم اگر ساخته باشین چی نشته میشه شو تیبلز انتر
میگم امپٹی سیٹ امپٹی سیٹ سیٹ بچمارا مجموعه تیبل ها فلحال گفته میتونه آله ما تیبلش تو کریت کنیم نشته کنیم کریت کریت تیبل کریت تیبل تیبل کریت کو بنامه یوزرز آله کدام عنوان داره ایدی یک خب ایدی کدام دیده تایب داره انتیجر نشته میکنیم یک و آتو انکریمنت هم باید باشه آتو انکریمنت آتو انکریمنت آتو اندرسکور انکریمنت است غلط صد نوی هست نه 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 باید یاد بگیرین چو اگنی برای ما این مشکل است برای تانده شریع میکنم و آسان بود خویی زیاد باز استفاده میشه همو کیوریا رو شما در پیش پی میتانین استفاده کنید در اوریکل میتانین در هر دیده بیس میتانین باید از او یوزر نیم عنوان است یوزر نیم کدام نوع دیده تایپ داشت یوزر نیم چی بود؟ ویرچی نه ویرچی نبود یک چیزی بود چی بود؟ وارچار و لنت نداشته اونجا شست سایز که ما می دادیم درست شست در داخل کاوس نشته میشه عنوان بعدی پاسورد پاسورد بازو یم وارچار بود وارچار شست هفتاد صد هر چند که میده دلتان کاما آن دیگه عنوان مانده نمانده نه سه عنوان شدند یک تیبل کریت تیبل یوزرز یک تیبل است سه عنوان داره ایدی یوزر نیم پاسورد هر عنوان دیده تایی به مشخص است صد بازو تا بعد نگه ما ضرورت چه یک کالم دیگه هم زفت نیم شو اسکل زبان در چند کتگری تقسیم شده اون رو باز ما میبینیم این مربوط به دیتا بیس سیستم میشه خواه آلی چرا میخوانیم چرا که شما نخوانید پیش بی مهم از چیزها رو باید یاد داشته باشید پاسورد پی آلی کامش را دادیم باید بسته میکردم قوس اولی را اینمی قوس باید داخل بسته کنید سمی کارن که من نمیکنم چرا در اینجا یک چیز یادتان است وقتی که آیدی آتو انکریمنت بود یک دیگر چیز هم اضافه میشد و چی بود؟ آفرین پرایمری کی داخل نشته کنید پرایمری کی در قوس بالا کدام عنوان؟ آیدی این رو بزرگ میکنم این میسته بالای ایدی قوس بسته آخری سمیکالن انتر کیوری اوکی شد میتن در اینجا میتنه خدا آخر خوب است چی میگه کیوری اوکی و چی میگه زیرو روز افکتد این را یاد بگیرین خواه میگه کیوری تان اوکی است کدام مشکل نداره لیکن کدام رو اضافه نشده خب تیبل خو رو نیست آلی روها چی وقت اضافه میشه وقتی که ریکارد اضافه شد کیوری اوکی زیرو افکتد در اینمی وقت اینمی سیکنز ثانی هستن نینو سیکنز هستن در اضافه شد آلی چه میکنیم اول بین سترکچر تیبل رو ببینیم بخاطر دیدن ازو که چند عنوان داریم کدام دیتا تایپ داریم شو کالمز فرام از کجا کالم ها رو نشان بده عنوان میگه فرام تیبل نام تیبل چی بود نام تیبل ما چی بود دیتابیس کالج دو بود آفرین یوزرز ببینید کریت تیبل یوزرز سیستا یعنی شو نشان بده کالم کالم ها را فرام یوزر از تیبل یوزر خودش میفهمه یوزر تیبل است سمی کالن انتر یعنی استراکچر یا امو ساختار تیبل برتان نشان داد این چی برای بخاطر چی مهم است ببینید پیش از اینکه شما معلومات اضافه میکنید برتان معلوم نیست کدام معلومات اضافه کنم ما اینجا آله امو استراکچر دا اینمی برای ما معلوم میشه با امو اساس ما معلومات اضافه میکنم آله میگه 3 روز ان سیت سیت چی است خاص سیت مجموعه روها را میگه خلاص دا جواب آلمایی را میگیم ریزلت سیت ریزلت سیت باز تعداد روها را میگه و را باز بسان میخوانیم میگه آل انزرت کو اضافه کردن انزرت میگه نه اینجا ببین به شکل گرافیکی بود انزرت کجا بود اونو تیبل که ما انتخاب میکردم این همی یوزرز اند انزرت آل انزرت که به شکل گرافیکی نیست انزرت انتو انتو نام تیبل چی بود یوزرز خب در یوزر خو یک عنوان نبود زیاد عنوان بودن یک ایدی است یک یوزر نیم است دیگه هم پاسورد است بسته شد بایزو قیمت ها ویلیوز یعنی به این معنا برای نمی عنوان قیمت ها را اضافه کن اول ایدی است
آیا ایدی را ما اضافه کنیم؟ نیست. چرا؟ آفرین. اینمی استرکچر فهمیده میشه که ایدی چی بود؟ انتیجر بود، پرایمری کی است و آتو انکریمنت است. به این معنی نیاز به ایدی نبود. آنی ما چی میکنم؟ ایرا ختم میکنم. و آتو انکریمنت بهو کار نداریم ما. صد به این جای دیفالت که نل است. اگر بخواییم خود ما ایدیس نوشته کنیم میشه؟ میتانیم. به شکل دیفالت. خود دیفالت کانسنت در کیوری استفاده میشه. در جای بلکل بلکل یوزرنیم و پاسورد ویلیوز داره. خب یوزرنیم وارچار بود نبود، وارچار است نه؟ وارچار به معنی سترنگ است، سترنگ به معنی مجموع حروف است، سترنگ به معنی مجموع حروف است. دبل کوتیشن مارک گرفته شد. آلی ببینید، آلی ما میگم ویلیوز، ویلیوز با چی باشه؟ میگم احمد at the rate of gmail.com یک دبل کوتیشن بسته کاما قیمت بعدی. خب در آینده یک نفر نمیتونه که به این شکل معلومات اضافه کنه برای شما فرند اند میسازین در پیچ پی صحیح است. لیکن در داخل کود پیچ پی اینمی کیوری کار میکنه. کیوری که نفهمی شما نمیتونه در پیچ پی کار کنین. دیتا بیس پیچ پی را نمیفهم، او زبان اسکیول میفهم. صحیح است. فانکشن های پیچ پی هستن که داخل فانکشن های پیچ پی ما از این کیوری ها استفاده میکنیم. اکسیکیوت کیوری اند سو اون چیزا میان واسه. خب باز پاسورد برش میتم 1 2 3 4 5 دبل کوتیشن بستا خلاص. انٹر اور چی میگا کیوری اوکے ون رو افیکٹڈ یک رو اضافه شد. اول بین اور چطور این معلومات ببینیم ما؟ اگر پیش از یک دیگر کادم اضافه میکنم بالا ایرو کی رو میبینین، اپ ایرو کی ایرا پرس کرین، امو کیوری تکرار میشه. بعد صرف نام تغییر میتم، خلاص نام تغییر میتم. چی بود دبل کوتیشن؟ حمید @gmail.com. پاسورد هم شاید تغییر باشه، 1 2 3 باشه. داخل انتر باز میگه ون رو افکتید. آل چطور ببینیم معلومات که ما اضافه کردیم نکردیم؟ سلیکت انتخاب کردن چی میگه؟ سلیکت کیوری سلیکت است. سلیکت ستارک، ستارک بمانه انتایر مکمل تمام، یعنی انتخاب کو تمام ہے. تمام ریکارد داره از کجا؟ فرام از کجا؟ از تیبل بنامه یوزرز. انتر اینه بی ریکارد آمد. در این سترکچر معلومات اضافه کردیم، اینه بی معلومات است. دو رو دو روز افکتید، ون رو افکتید، ون رو افکتید. آیدی به شکل اوتومات آمد. یوزرنیم ما نشته کردیم، پاسورد ما نشته کردیم. چی بگه؟ دو روز این سیت، سیت آل این مجموعه رو ها رو میگه. تو روز این سیت درست؟ مشکل خواه نیست؟ بعضی در اینمی کیوری ها آلی کدام کیوری ها رو ما بخوانیم؟ تعداد کیوری معلوم نیست، بسیار زیاد است. لیکن شما که کار میکنین یک سافتویر میسازین در جاوا هم مترس، در سی شارپ هم مترس، بنام کرد آپریشن نی کرد کرودنگ برشی گفته میشه کرد میگه زیاد. کرد بمانه چی هست خواه؟ کریئیت، کریئیت، رید، اپدیت، دلیت. این چهار آپریشن بسیار مهم است. هر چهار آپریشن چهار نو کیوری داره، باز در داخل از کندیشن داره. نمیره باید بخوانی شما مای سیکویل استاد سکر در آقا در سی ام اس دار؟ نه در آر دی بی ام اس دار. سی ام اس خواه اگه صفحه در فرنٹ اینڈ در غزم اگه سر فیلال مکار نلو تول کار بیک اینڈ که در فرنٹ اینڈ ایزی در دیر صحیح است. ای چار آپریشن کریئیٹ بچی مانا انزرٹ معلومات اضافه کن، ما اضافه کردیم پیشتر بلی ازو یک بطن بساز در ویب سایت که اینمی کار اجرا کنم. پس سر انزرت ما چی کار رو میکنیم؟ اینمی کیوری انزرت اضافه میکنم. اگر شما رو پیچ پی اضافه میکنین شما کیوری رو نخواندین، یعنی مشکل پیدا میشه. آل کریئیت بمانه انزرت است، یعنی معلومات انزرت کردن در یک دیتابیس. اینمی کار رو باید شما بدانین. اوز رید است، رید میه، رید باید شما آل انتخاب کنین، سلیکت کنین. خب شما که اضافه نمیکنین سلیکت میتونین؟ نمیتونین. اپدیت، اگر اپدیت اپدیت شوا باز چی شوا؟ بتانیم سر یک نفر میگه نام ما محمد عمران است، شما عمران نشته کردین، ایر اپدیت کو ایڈیت کو ایڈیٹنگ بایی مانا ایڈیٹنگ یا چینج
چینج ریکارد بازو دلیت یک نفر میگه اینمی ریکارد دلیت کما کار نداره. خب دلیت بسیار یک چیز خوب نیست دیتابیس، یک چیز باید دلیت نشه. باز هم یا اکثر دلیت میکنی شما میگین نه او جدا گپ است. دلیت چی مانا؟ ریموف، دلیت، اومیت. ای چار آپریشن هستن به نام کرد آپریشنز یاد میشه. در هر زبانی مهم هستن اولی چار آپریشن خوانده میشه، درست؟ حالا ببینید بیان که اول ما چی کار کردیم؟ انزرت کردیم، رید هم کردیم. کند رید بچه نو میشه حالا خواه ببینید ما که نشته میکنم این سلیکت انتخاب کو تمام ریکارد را از تیبل یوزرز تمام ریکارد را برای ما آورد. ما میگم که آیدی دو که داره ریکارد از را برای ما نشان بده. یک شرط شده اینجا. حالا چی میگم برش؟ سلیکت کو ستاریک که میگم مکمل ریکارد هست تمامشان. ما میگم سلیکت چی؟ سلیکت ستاریک صحیح است مکمل ریکارد بیار فرام از کجا؟ اگر یوزر نشته میکردیم تمام ریکارد ها را نشان میداد. این بار ما برش میگم سلیکت ستاریک فرام یوزرز ویر وقت که جای که ID مساوی و چی باشه؟ دو. چرا نمیگیم که پاسورد یک دو سه باشه؟ شاید یک دو سه پاسورد زیاد باشه لیکن ID یونیک است، دوپلیکیت بوده نمیتانه. انتر ریکارد مکمل ID دو را برای ما نشان داد، صحیح است؟ در آینده اگر شما یک تیبل است او را دلیت میکنین تمام ریکارد ها باید دلیت شود؟ نه خیر، ID که شما انتخاب کردین او باید دلیت شد. این همی چیز است. همو ویر شما استفاده میکنین. The ویر تو ما عمرت کار کرده میتونی ختم نمیشه. ویر کلاز میگه خما که زیاد ادوانس کار نمیکنین، صحیح است؟ نگه نه کیوری بسیار زیاد هستن، درست است؟ این همی سلیکت ستاریک فرام یوزرز ویر ID is equal to اور اگر با ایک نفع برتان میگا کہ یوزر نیم و پاسورد نشان بتا ID نشان نتا انتخاب نکنه باید چی شاو؟ افرین نه سری خوب باز تمام شد کدام شد انتخاب کنید؟ یوزر نیم و پاسورد نه تمام و خسر یوزر نیم پاسورد نشان بتا خلاص این همی کالم نباشه ده اینجا همون رستری کسر میگیریم نه یعنی از تمام جنر نه نام عنوان مشخص میکن ستریک نه یوزر نیم کاما پاسورد فرام یوزرز. خب آلی میگن اگر ID و پاسورد نشان بتم باز چه؟ نشته کنید سلیکت ID کاما پاسورد و ID یک باشه باز چه؟ ID رسد ID ID مثلا ایک بار دو بیا سلیکٹ کو ID پاسورد یعنی تمام مکمل ریکارڈ ID را نشان بتا پاسورد نشان بتا لیکن ID یک کیس ازورا نشان بتا ID کلش نشان بتا پاسورد نشان بتا ID دورا ID دو کی دارا میتونم یک تکا ما میگم یوزر نیم نشان بتا پاسورد نشان بتا که ID دو داره چی کنم؟ ID مساوی با ست ویر ID مساوی با دو ویر این همون تو؟ چی باشه باید؟ ویر ست ویر ID مساوی با دو این کیوری مهم هستن چی میگم؟ چی مشکل است؟ باید مشکل باشه مشکل بسیار بزرگ ما انجام دادیم باز نیم یوزر نیم کاما پاسورد از کجا نام تیبل کجا است فرام یوزرز ویر ID مساوی و دو اگه یوزرز هست داخل بیتی باشی نه نمیشه ای خوب قوانین دار از خود اینمی کیوریا را کار کنین خواه تاکه در پیشی بارتان باز مشکل پیدا نشده اینجا صحیح است؟ پاسورد که یک دو سه چهار پنج داره مکمل ریکارد از دور نشان بده چی نشته کنه؟ سلیکت ستاریک تمام ریکارد داره
پاسورد یک دو سه چهار پنج باشه. نشته میکنی پاسورد ویر. دینجا باز چی نشته شد؟ Select static from. نه نشته میکنی ویر جایی. Users. باید آخر ویر نیست از دیگه. ویر ویر چی باشه حالی؟ پاسورد چیست که؟ با اساس پاسورد مساوی با دبل کوتیشن است. چرا سترینگ است؟ پاسورد وارچار بود نه؟ آیدی خو انتیجر بود دبل کوتیشن نمی آید. صحیح است؟ پاسورد که سترینگ است دبل کوتیشن باید باشه. یک دو سه چهار پنج باید باشه. دبل کوتیشن بسته سمی کالن انتر. پاسورد که یک دو سه چهار پنج داره آیدی یوزر نیم تمام مکمل ریکارد یوزر نشان بتا بایم. I think it's enough for today.